الله الرحمن الرحيم. اخواني، احبائي، اولادي، جميع ابناء الخرطوم، السودان، ام درمان، جنوب افريقيا، ارجو منكم رجاء والله العظيم، اطلبوا من عمر البشير انه يرجعنا. يا اخي، هذول اليمنيين مجانين، يخرجون من وسط البحار، يخرجون من وسط الازبل. يا اخي، معاهم سعد اسمه سعد الجن، ومعاهم مقلع اسمه مقلع الجن، وكلهم جن بني جن. احنا تعبنا يا عمر البشير، احنا بهدلونا يا عمر البشير. اللي قطعوا. قبل واحد مننا اسمه عبد الله مروان، قطعوا زيه، ذبحوه. ليش ليش؟ لانه راعي، بهدلوه، قطعوه. انا خايف على حقي، او الكل، انا خايف على حقي. عمر البشير، الرجاء رجاء انتم ان انتم تخرجوا قواتنا. اليمنيين هؤلاء مجانين، والله مجانين. النسوان يقاتلين، الاطفال البزوره يقاتلون، والتحالف الجنابي، التحالف الجنابي. اي يا عمر البشير.